Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. L'univers plus de la physique-chimie de la première année d'enseignement collégial international. Donc aujourd'hui, nous avons la page 39 et la page 40 concernant la masse volumique. Donc troisièmement, masse volumique d'un solide. Nous avons dans les séances précédentes ou bien les pages précédentes, nous avons déterminé la notion de la masse volumique et nous avons dit que c'est la masse sur le volume. Et son symbole est ρ. Et bien sûr, nous avons mesuré la masse volumique des liquides. Aujourd'hui, on va voir la masse volumique d'un solide. La question qui se pose, est-ce que tous les solides ont-ils la même masse volumique? Pourquoi? Non. Bien sûr, كما بالنسبة les liquides, ils n'ont pas la même masse volumique. Non, ils n'ont pas. Donc, ils n'ont pas la même masse volumique. Pourquoi? Car chaque solide, كل solide عنده des caractéristiques. Chaque solide, كل solide عنده a des caractéristiques spécifiques. إذن كل solide عنده خصائص نتاعو خاصة به ولهذا ميمكنش يكون عندنا la même masse volumique. Donc on passe à je réalise une expérience. دابا من خلال هاد l'expérience غادي نثبتوا l'hypothèse نتاعنا ولا غادي نضحضوها غادي نرفضوها بطبيعة الحال. mesurer la masse de trois solides ayant le même volume. إذن خدينا نفس الحجم من نفس الحجم ديال ثلاثة ديال لي سوليد، ثلاثة ديال الأجسام صلبة. Donc le bois, l'acier, l'aluminium. Donc هنا le bois, l'acier et l'aluminium. Donc فاش خدينا نفس لو فوليوم، لو فوليوم اللي خديناه هو 20 سنتيمتر كيوب، وحدنا لو فوليوم وفاش وزناهم بطبيعة الحال اون يوتيليزون لا بالونس الكترونيك. هنا عطاتنا 13 غرام، هنا 156 غرام، هنا 54 غرام. دابا غومبليغ لو طابلو. لا كيفسيون هو اننا خصنا نملؤو لو طابلو. دابا كنعرفو نحسبو لا ماس فوليميك. دونك الا بغينا لا ماس فوليميك دو بوا كيس كون فا فير؟ دونك دابا باش نملؤو الطابلو خصنا بالنسبه لا ماس غنستخرجوها من الميزان، دونك من لا بالونس الكترونيك. هنا عندنا 13 غرام، هنا بالنسبه لاسيي عندنا 156 وبالنسبه للالومنيوم عندنا 54. ولو فوليوم سي لو ميم. دابا الا بغينا نحسبوا لا ماس فوليميك غادي نطبقوا لا ريغل غو ايت ايغال ا ام سور في. يعني الا طبقناها بالنسبه لو بوا، غو نتاع لو بوا شنو كتساوي؟ كتساوي لا ماس ديال لو بوا اللي هي 13 وغادي نقسموها على لو فوليوم اللي هو 20 اي اون كالكول. وغادي نلقاو بيان سور لا ماس فوليميك بار الغرام سور سنتيمتر كيوب. علاش؟ لان عندنا الغرام والسنتيمتر كيوب هما لي زينيتي كنا ايتيليزي. بالنسبه لغو اسيي من بعد نديرو لي كالكول غادي نحسبو بيان سور 156 على 20 وغادي نلقاوها كذلك بالغرام على السنتيمتر كيوب. ثم غو نتاع الالومنيوم دونك شنو كتساوي 54 سور 20 وغادي نلقاوها كذلك لا ماس فوليميك غرام سور لو سنتيمتر كيوب. الا درنا لي كالكول غادي نلقاو بالنسبه لو بوا غنلقاو 0.65، بالنسبه للاسيي 7.8 وبالنسبه للالومنيوم 2.7. غنملأو لو طابلو. دونك عندنا 0.65 غرام سور لو سنتيمتر كيوب، 7.8 2.7. دونك دابا غنمشيو لوبسيرفاسيون اي لانتربريتاسيون ديال هاد التجربه. لي 3 كور يعني هاد ثلاثه د الاجسام لو بوا لاسيي l'aluminium ont-ils la même masse volumique? Non, ils n'ont pas. Non, ils
n'ont pas la même masse volumique. ما عندهمش نفس la masse volumique d'après le tableau, d'après le calcul اللي درنا. donc هنا l'acier la masse volumique ديالو كبيرة par rapport le bois, وبالتالي ils n'ont pas la même masse volumique. Lequel de ces corps est le plus lourd, lequel est le plus léger. donc كما شفنا بالنسبة للليكيد شكون هو اللي ثقيل شكون هو اللي خفيف. donc bien sûr le bois هو le plus lourd, donc le plus lourd c'est l'acier, donc le plus lourd هو l'acier من خلال الكتلة الحجمية نتاعو. و le plus léger هو لو بوا الخشب. و سي نورمال راه حنا هنا كنعرفوا في الحياة بأن لو بوا اي بلو ليجي. دونك هذا بالنسبة لهذا جوبسيرف اي جانتربريت. بقات لينا هاد لابارتي جو ريتيان. شنو هي لا ماس فولوميك دان كور سوليد؟ ايت اون كاركتيرستيك دو سو سوليد، يعني كتميز، هي خاصية كتميز هذاك لو سوليد. دونك اون باس ا لا باج سويفونت. La flottabilité des corps. La flottabilité يعني الطفو. هذه خاصية عاوتاني ديال الطفو نتاع الأجسام. وغالبا فاش كنتكلموا على الطفو كنتكلموا على الطفو ديال الأجسام الصلبة. Donc, je pose le problème. Pourquoi certains corps flottent-ils sur l'eau tandis que d'autres y coulent؟ يعني علاش بعض الأجسام تطفو فوق الماء وهناك بعض الأجسام تغوص؟ Donc هذه هي la question. Donc qu'est-ce qu'on va proposer? Je propose une réponse. Donc qu'est-ce qu'on va proposer comme réponse? Il y a donc ou bien les corps الأجسام التي تطفو، les corps qui flottent ont une masse volumique. La réponse ديالنا خص تدخل فيها la masse volumique bien sûr. Une masse volumique inférieure à celle de l'eau. يعني عندهم واحد لا ماس فولوميك أصغر من لا ماس فولوميك ديال اللو. اي فيس فيرسا. شنو هي فيس فيرسا؟ c'est-à-dire أنه les autres qui coulent dans l'eau ils ont une masse volumique plus grande ou la supérieure à celle de l'eau. Je réalise une expérience. Dans un cristallisoire rempli d'eau، إذن هذا لو باسان هذا عامر بالماء، بلاصي دي كور، غادي ديروا هاد التجربة في القسم، غتاخدو دي كور وغتحطوهم اون بوا بحال هنا بالو بوا، اون فيغ، اون بلاستيك، اون لياج. لو لياج هو دونك لو فيغ هو الزجاج، البلاستيك هو البلاستيك معروف، لياج هو الفيلين الغطاية ديال القراعيد الزجاج، اون فيغ الحديد، اون كويفغ النحاس. اذا غتاخذوا واحد المجموعه ديال لي بياس هكا اللي عندكم في المختبر وغتلوحوهم. كاين منهم اللي غادي يفلوت، il y a des corps qui coulent. دونك وغادي تكتشفوا من هنا غادي تعرف شكون اللي لا ماس فوليميك ديالو كبر من واحد يعني كبر من ديال الماء، وشكون اللي اصغر من واحد يعني صغر من ديال الماء. J'observe et j'interprète. Quels sont les corps qui flottent? Donc les corps qui flottent. شكون هما الأجسام التي تطفو؟ دونك كاين عندنا لو بوا، وعندنا لو لياج اللي هو الفيلين، وعندنا البلاستيك. Quels sont les corps qui coulent? Donc les corps qui coulent sont كاين عندنا لو فير اللي هو الحديد، لو كويفر اللي هو النحاس، وعندنا لو فير اللي هو الزجاج.
on donne les masses volumiques des corps utilisés précédemment. دابا عطاونا جميع الكتل الحجميه نتاع هذوك. دونك لاحظوا الماء واحد. دونك هادو الماء هو لا ليميت. دونك واحد. بالنسبه لو بوا كنلاحظوا بان لا ماس فوليميك نتاعو صغر من واحد. بالنسبه للبلاستيك صغر من واحد. وبالنسبه للياج صغر من واحد. لي زوتر سوبيريور ا واحد. دونك وبالتالي فالتجربه توافق لي فالور اللي عندنا ديال لي ماس فوليميك. ديدوير لا كونديسيون دو فلوتابيليتي دي كور سور لو. دونك دابا غادي نحطو واحد لا كونديسيون. اذا شنو غنقولوا؟ سي لا ماس سي لا ماس volumique d'un corps est supérieur à 1, إلا كانت عندنا لا ماس فوليميك نتاع واحد الجسم أكبر من واحد il coule. إذا كيغوص il coule. Et si inférieur à 1, alors il flotte. إذن هذه هي القاعدة. دابا إلا بغينا نعرفوا واحد الجسم واش غادي يغوص ولا غنشوفوا غير لا ماس فوليميك نتاعو، ولكن كنتكلموا على لي سوليد. غادي نشوفوا داك الجسم الكتلة الحجمية نتاعو أكبر من واحد، دونك غادي يغوص، غادي يغطس لداخل، غادي سيميرج. إلا كان عندنا أكبر من واحد، إلا كان أصغر من واحد غادي يطفو. Voilà, c'est la fin de la leçon, c'est la fin de la séance. La prochaine fois, on va voir des exercices concernant la masse volumique.